سەرۆکی ئەمریکای دۆناڵد ترامپ سەرفەرماندارێ گشتیە ئەمریکایê کی وای برۆن ku efserê payabalind yê wî welatiye ji erkê girt. Donald Trump diyar kir ku wî talîmat daye wezîrê parastinê Pete Hegseth ku ji bo 5 erkên din di asta bilind a leşkerî de guhartinan amade bike û ew ê van navan di demekî nêz de ragihînin. Trump di parvekirina xwe ya medyaya civakî de li ser CQ Brown وها دبیجه از سپاسیا جنرال براون دکم کو جبر خدمتاویه 40 سالی یا جبو ولاتی ما او مروبکی بریز و ریبرکی هجایه از جبوی و مالباتاوی پیشروجکی باش دخوازم وکیدن جنرال براون ده دیروکا دولتی یکبوی ده دویمین افسر رشبکو هم سروکو هم جی وزیر پاراستنی دمجارن اولهیان نتویده شیورمندی کر وزیر پاراستنی بیت هیکسیت جکار درخستنا دو افسرین دنین پایابلند در ارتش در راگهاند او جی سروکا اپراسیونین دریکایی لیزا فرانشیستی و جیگرا سرفرماندار هیزین هوایی جیمیس سلایونا لیزا فرانشیستی جنا یکم بکو ریوبریا هیزین دریایی کریه.